تيبو. ها بابا. ذقت الغدا اليوم؟ ها بابا، ده ما يقدر اكل، ما يقدر سمريها. وط صوتك لا تسمعك، والله انا سمعتك يا برديبو تبهذلك اخر تبهذل. اوه صح، واكلها ماصخ مولية، الاكل ما ينوكل، مولية ثقيل ولا طعم لا لون لا ماصخ، قاعد ناكل ربل قراطيس. معقولة هني يا انا اقول ماما هذا حطي ملح، هو ما يحطي هذا شكر. لا والله. انت ما يشوف هذا اكل، هذا فيه شوية، هذا بس اسكت. صاد عين صاد. ليش سكتوا لما انا جيت؟ هذا مشان صاد عين صاد، هذا بابا اقول. اسكت فضحتنا، ايش فيك انت؟ ما تعرف تسكت؟ وهذا برديب. ماما انت تسوي صورة؟ ايه قاعد اصورك حق اليوتيوب. شوف انا برديب، هذا كل مكان انا نظف، سوي كسل، سوي حديقة. هذا ماما انت هذا صورة كاميرا وين حطي هذا؟ بودي اليوتيوب. هذا يوتيوب انا اعرف هذا. شنو هذا؟ السلام عليكم. هلا محاسن، هلا محاسن. هذه خالتي محاسن رفيجة ماما جوجو. ايش دعوة بتصوريني؟ هاي. قولي لي هلا، يدتش داخل؟ ايه داخل. يلا خلينا نروح نشوف يدتك هذه، خلينا ندش جوا. وانت ما تعرف تسكت؟ ما تعرف تمسك نفسك؟ تدري لو تسمعك لولو وانت قاعد تقول الكلام هذا عننا، ما تعرف تطبخ ولا تعرف تسوي شيء بالمطبخ واكلها ماصخ، والله تذبحك يا برديب. احمد ربك. بابا هذا ماما صحيح ما يعرف تطبخ. انا ادري ما تعرف تطبخ، انا ادري. اي خبز جبن ما تعرف تسوي. بابا اسمع بابا، انا اقول ماما حطي هذا شكر، هذا كركم، هو ياخذ هذا كركم، هذا حطي صوف هذا واحد ثاني، هذا ياخذ هذا والله تسمع. تبي تشوف زيادة؟ تبون أكثر؟ يما سووا لي subscribe، إيه عشان كل يوم أحط لكم أخبار عني. الدقمة الحمراء هذه اضغطها. بابا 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 صومي بابا بسار، انت لو مني انا واحد ساعة اقول بابا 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 قوم قوم يلا قوم، انت سوي شو هذا؟ تبي احوقك الحين؟ تبي اصنك طراق على وجهك الحين؟ ايش تبي مقعدني من النوم؟ ايش تبي مقعدني من النوم؟ ايش تبي امر اخلص، ايش تبي؟ بابا انا اسوي هذا checklist مشان انا يعرف انت شنو يبي اكل. والله مقعدني من النوم عشان تقول لي انا مسوي لك checklist ما ادري شنو؟ سوي checklist، انا شكو فيك؟ بابا ماكو شيء داخل المطبخ، ماما اقول هذا كله شيل، هذا شيل لحم، شيل دجاج، شيل fish، ماكو هذا داخل كله vegetable. زين ده يعني شنو عندك؟ اكو بابا هذا كيار، انا في داخل كيار، انت يحب كيار؟ اي بس قصص لي، ما احب شيء، قصص لي وحط لي في الثلاجة. انت يبي طماط؟ ايه حط لي طماط، ايه بس حط بالرف تحت، ها حطه تحت. إيه. انت يبي هذا شنو اسمه هذا ابيض هذا خليه انت ابتي هذا، تبي بصل؟ ايه بصل راس المال، هذا بصل راس المال، ايه حط لي بصل، حط لي بصل. ايه انت يبي هذا بعد شنو في هذا، يبي زازر هذا؟ زازر. شنو زازر؟ زازر هذا كل هذا ارنب هذا سوي هذا. جزر. اي جزر ما ادري، جزر كنا زين حق النظر. اي حط لي جزر، حط لي جزر، ما يمنع. يبي جزر. اي حط لي جزر. اي زين انت يبي هذا بابا كوسة. والله دزيتني من بريحه كوسة هذه طلعت من حلجك. ايش ماكل انت؟ بصل. شوف رغم انك قاعد تاكل اشياء مضرة لي، لكن انا الحين عرفت ليش الوالد محتفظ فيك. تصدق طلعت شايل البيت كله على راسك. والله مو راس، سطحه. بابا بابا لا يسوي هذا قطة ثاني مرة. ها كذي يعني؟ لا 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 لا. الو هلا ابو وليد، هلا حبيبي. لا فاضي ما عندي شيء. اي والله قاعد مع برديبو. يلا نروح سوق الحمام. حاضر. يلا اي نشتري طير ثاني غير المنتف اللي عندي. حاضر. لا لحظة شوي، وخر من ناكل يعافيك، وخر يعافيك. اي لا مو انت اللي يمي. اي يلا خلاص يلا، اي انا البس وانطرك. يلا حبيبي سلم، لا تاخر، سلام، bye bye. فارجك. ها بابا الحين روح. Yes، الحين سوي هذا party. ها ماما، انا يشوف هو يروح مع صديق مال هو. متأكد برديب؟ ها انا يشوف هو same same، هذا متين نفسه. يلا عاد ما اسمح لك. زين ماما. ها نبلش؟ يلا هلا. برديب روح شوف الباب. ها ايش قاعد تسوي؟ ماما انت قول شوف باب. شوف الباب يعني اطلع برا لا يدش علينا بشار. ايش فيك انت؟ زين ماما. السلام عليكم. واي شنو هذا؟ ماما انا اروح خلاص. ها انا يعرف هذا. ها لازم هذا اسوي باش. ها انا خوي غسل سيارة، سوي هذا طباخ، سوي انظف داخل البيت، هذا ودي بچا كله مدرسة، بعدين هذا ودي ماما مني. شوف هذا انت يعرف هذا شنو هذا؟ قول هذا سوبرمان. ها هذا ما يعرف يسوي شيء. انا زين هذا مثل سوبرمان هذا. ها ها انت يجي برديب ها ايش فيك؟ شوفي. بابا بابا एक minute. ها حطي ايش تبي؟ هذا حطي mute. بابا انا في كلام داخل دل لازم قول انت. تبي تشوف زيادة؟ تبون أكثر؟ يما سووا لي subscribe، إيه عشان كل يوم أحط لكم أخبار عني. الدقمة الحمراء هذه اضغطها. شوف اسمعني عدل، دينار واحد ما ازيدك، لا تقعد تسوي فيها هاي ماشي وطق مطر وتقلب على الارض وعلى تدور لي عشب وشيء اخضر. شوف عاد فلس حمر ماكو، حامض على بوزك وراسي يعورني بروح انام. بابا بابا एक minute. بابا please بابا اسمع بس كلام مالانا، بس اسمع شوية. يلا غرد، يلا سمعني. بابا انا حبي بابا. انت تحب؟ ها بابا داخل قلب مالانا في واجد كبير حب. انا داخل بلاد مالانا اكو هذا في لركي بہت خوبصورت ہے. اوه طلعت تحب من صدقك برديبو؟ ها بابا هذا لركي انا يبي يسوي زواج، بس هذا بابا اقول لا انت ماكو زيادة معاش ما يسوي زواج. انت مسوي كل دنقه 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 وهذا ومطر وزرع عشان بس تبيني ازيد معاشك؟ والله انت ما العب معاكم كاسر برقبتك ما شو اسوي فيك. ها صدم باي كاك وين ماما؟ ها انا يجي داخل؟ تعال. برديب فاستي الحمراء اللي كانت هني وينها؟ والله مو انا، والله مو انا، هذا مو بابا براك هو طق كورة، هو تبي يسوي شوت، هذا سوي ضربة يا سيد، بعدين سكر هذا يجي هذا طير مني، هذا طقي وكسر. نعم بابا. ماما انا اروح، هذا بابا نادي. هاي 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 انا احبك كله هذا وردة. هاي هاي اوي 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 آه. برديب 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 حبيبي برديب تكلم انفخ بسرك برديب، ايش فيك؟ اذن باذنك برديب، رد علي برديب، فيك شيء؟ فيك شيء؟ صلوفي انت ايش فيك؟ انت ايش فيك؟ ايش فيك؟ عسى ما شر. انت منو؟ انا بشار، انا بشار. بابا مش انا وين هذا؟ انت بالحديقة يا برديب. هذا حديقة زنة؟ اي جنة يا برديب، لا حول الله يا برديب، انت بالبيت عندي بحديقة البيت. كفيل داخل جنة بعد. لا حول الله يا برديب، مو كفيل داخل جنة يا برديب. ايش فيك عزا ما شر؟ ايش فيك شي طحت؟ ما يعرف بابا شنو انا موت انا؟ لا يبا بعد عمر طويل، وين تموت يا برديب؟ الظاهر كفختك الشمس طحت. कौन है هذا شمس طقي؟ انا منو هذا شمس طقي؟ مو الشمس يبا، الشمس ضربة شمس، هاي يسمونها ضربة شمس، تطقك تطيح. لا بابا. ها؟ خلاص. شنو؟ انا كبير خلاص، انا كل شيء اول خلاص، انا لازم اروح بلاد مالانا. وين يا برديب؟ حبيبي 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 برديب، الله يهداك، انت كله كذي بيروح بابا بلاد بنانا، بيروح بيتشا مالانا، وانت اصلا ما عندك احد هناك، بتروح حق منو؟ بتروح هناك يومين ثلاث بدق علي بابا انا يبي يجيني. لا بابا انا خلاص تعبان واجد بابا. ولا كله انا رجل مالانا تعب، انا ما يشوف. شنو هذا؟ شنو ما يشوف؟ أنا ما شنو ما يشوف. يشوف؟ لحظة لحظة، هذا كم؟ هذا كم؟ انا ما يشوف. هذا كم؟ أربعة. هذا أربعة؟ لا حول ولا قوة إلا بالله. زين هذا كم؟ هذا شنو؟ هذا كم؟ هذا أنا يعرف هذا. شنو هذا؟ أشهد أن لا إله لا إلا يا الله برديب، محمد لا أنا رسول أقصد الله. هذا رقم واحد، هذا رقم واحد برديب، لا حول ولا قوة. زين شوف شوف، اسمع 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 اسمع، أنا الحين بدخلك داخل، ارتاح شوية وخذ لك شاور طيب، وتقوم نفس الحصان ما فيك إلا العافية. حبيبي أنت حبيبي، يلا ندش داخل. روح صباح. إيه يلا يلا قوم داخل، قوم قوم. يبي صابون. بودعك أنا وبخليك عسى عيونك انت ما يشوف انا سعادة. يلا عاد، يلا هد اللي بيدك عاد، شنو؟ هد اللي بيدك شنو عاد، يا هد اللي بيدك؟ بيدك. يلا تعال داخل، يلا تعال داخل. شنو في داخل بابا؟ تعال داخل بالبيت عاد، وين بتروح؟ يا بيرو بلاد مالنا. الله اكبر، والله ايش عندك بلاد مال انت؟ انا تعبان. تعبان من شنو تعبان بالله حبيبي؟ بابا خلاص انا لازم يروح بلاد. bye bye ماما قرقاشة، bye bye هذا بيت كله. شنو bye bye ماما قرقاشة؟ ايش تبي تسوي هناك؟ هناك ما عندك احد. شنو انت فكر انا بروحها؟ في انا family منك. انت لازم يعرف هذا شنو سوي لما يجي زاوي. هاكو زاوي في هذا كبير سنب. same انا. بس هذا في زاوي ماكو سنب. زاوي انت يجي طقي، ها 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 طقي هذا حيل هذا لا يخلي هذا زين. بس هذا يجي زاوي هذا سوي طير هذا ماكو مني. ها يجي طير هذا يجي شنو سوي انت؟ number 1 سوي هذا ready. ها بعدين 1 2 3. For all the people who love me, I love you all, and I tell you, أنا ما في خوف من كفيل. أنا ما في خوف من كفيل. كفيل ماكو خوف. ها يلا لا افتح باب. اوي امريكا، اوي افتح باب. اوي شو هذا افتح باب؟ تبي تشوف زيادة؟ تبون أكثر؟ يما سووا لي subscribe، إيه عشان كل يوم أحط لكم أخبار عني. الدقمة الحمراء هذه اضغطها.